رونٽا، تون صحيح صحيح ڳالهه ڪر، تون آخر چاهين ڇا ٿو؟ مان اهو ٿو چاهيان ته اهو فل لائيٽ تارو شيرل ۽ ڊم لائيٽ مراد اهي ٻئي ڄڻا هتان بڇڙا ٿي پادر کائي واپس وڃن. اهي نه ٽنڊي محمد خان مان منهنجي لاء چڱا مڙس ٿي هت پهتا آهن. انهن کي مان ڏيکاريان ته وهڙي تارا گول تارا ڪيئن ٿيندا آهن. مئا، تون ته ڪنهن جو به سڄڻ ڪونه آهين. جيڪي تنهنجي پاران هتي وڙهڻ آيا آهن، تنهنجا همدرد ٿي آيا آهن، تون انهن جو ئي پاڙو ٿو پٽين. اهو نه جيڪي ڏند ڀڪوڙي ڊائلاگ چوندي هئين، اهڙي ٿي چڙ اچي جو اهڙو ڏنڊو ڳاٽيان جو ٺوڪيان جو اهي مٿان جو مٿان ساهه هليو وڃي. اڙي چري جيڪڏهن اهي منهنجا همدرد هجن ها نه ته فيصلي ۾ منهنجي مٿان سڱ چٽيء ۾ ڪو نه وجهرائين ها. جيڪڏهن انهي سانول جو ڀاء مئو ها، سڪوء جو به ڀاء مئو ها ۽ چاڪر خان جو به ڀاء مئو ها، ٽنهي جا برادران مئا آهن ته اسان جو ڇورو به ته مئو آهي نه انهن سان گڏ. ها فيصلو ته برابر جو آهي نه. تڏو ته اسان سڀني جي گهرن ۾ وڇايو ويو نه، پوء ڏوهي ٿياسين وري اسين، ها؟ ۽ سڱ چٽي به اسان جي مٿان، ڇو؟ ها؟ اهي ڳالهيون تون فيصلي ۾ ڪرين ها، هتي مون کي ڇا لاء ٿو ٻڌائين؟ فيصلي ۾ ته تو وارا ٻئي ڄڻا ويٺا هئا نه، منهنجي وات کي ته لاڪ اپ ڪري ڇڏيم. هاڻي اهي ٻئي رنگ روٽ ڇورا هليا آهن رونٽي جي ڳالهه کي نبيرڻ. اڙي انهن کي ته خبر ئي ڪانهي ته رونٽو ڪاريهر نانگ آ نانگ، جنهن کي ڏنگي انهيء جي رت جي رفتار به بند ٿي ويندي آ، بند. انهن ٻنهي ڄڻن کي ته مان اهڙا ڏنگ هڻندس، اهڙا ته ڏنگ هڻندوسان جو رڙيون ڪري نه ڀڳا نه ته مان رونڊو رونڊي جو پٽ ئي ڪونه آن. ۽ پوء سڄي ڳوٺ ۾ خبر اٿئي ڇا وڃي چوندا، وڙ تارا. گول تارا وڙهي رونڊا. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.